صلوات۔ الحمدللہ وعدہ وفا ہویا میرے بادشاہ۔ فدا شاہ صاحب دا حکم ہئی، حکم دی تعمیل ہک بھائی دی حکم ہئی۔ تو میں حاضر ہویاں، جتنا مولا دے مداح خوان ٻیٹھن، میں ساریاں دا نوکر ہاں۔ اجازت ہے بابا جی، میں اپݨے عشق دی آواز شروع کرساں۔ توں مقرب فرشتہ خدا دا، مگر میں وی توقیر اپݨی ݙکھا سڳدی ہاں۔ جیڑھے بندے حاضر ہو، حسین دے بعد اللہ سلامت رکھے۔ توں مقرب فرشتہ خدا دا، مگر میں وی توقیر اپݨی ݙکھا سڳدی ہاں۔ ڈھیر جلدی ہے تیکوں تاں ول ونڄ نہیں، تیں لکھاں میں درزی منگا سڳدی ہاں۔ اللہ سلامت رکھے۔ سدا سلامت رہو۔ میں بھائی جان مرشد زادہ ہاں، ݙساوݨا چاہنا، بابا فدا شاہ صاحب، کس وقت دی میں رباعیات کی۔ عید دا روز، چونکہ عید قریب ہے۔ حسنین کریمین شریفین نیرین اپݨی پاک اماں دے کول آئے۔ آ کے سلام کیتا، اماں جان ساݙا سلام۔ بی بی فرمایا، بیٹا میرا بھی سلام۔ شہزادے فرمیندن، اماں جان اڄ عید دی ݙیہاڑ ہے، ہر کہیں دیاں نویاں نویاں پوشاکاں تے ساݙے کپڑے۔ لطف گھنسو بات دا۔ ساݙے کپڑے۔ بی بی مسکرا کے فرمایا، گھبراؤ نہ، تہاݙے کپڑے تہاݙے درزی کول۔ تہاݙے کپڑے تہاݙے درزی کول ہن۔ بھائی جان، مینوں ٻول کے جواب ݙیو۔ بی بی نے جو فرمایا، بیٹا تہاݙے کپڑے درزی کول ہن، بی بی کپڑے پہلے درزی دو بھیڄے ہوئے ہن؟ نہیں نا۔ تاں بس بھائی جان، اتھائیں منݨا پوسی، جیڑھا کجھ آل محمد چاہون، او اللہ دی تقدیر بݨ۔ آواز توحید جبرائیل۔ جی مالک۔ فرمایا، تیں نہیں سݨیا میری کنیز نے پتراں نال وعدہ کیتا ہے؟ جی مالک سݨے۔ فرمایا، جلدی کر، جنت وچوں پوشاکاں چا، پاک سیدہ دے دروازے تے جا، خبردار اڄے نہیں آکھݨا جو میں ملائکہ دا سردار ہاں، میں جبریل ہاں۔ مالک کے آکھݨے؟ فرمایا، دروازے تے جا، اندروں کسے دی آواز آوے، آکھیں، انا خیاط الحسنین، میں حسنین دا درزی ہاں۔ چاچا جی، خدا گواہ ہے، کائنات دی قیمت لفظ تیری جھولی اچ پاوݨ لڳا۔ اور بزرگاں توں، نوجواناں توں دعا گھنݨا چاہنا۔ سیدزادے دے لا کے سݨا جو درزی سݙواوݨا ہے۔ اس ویلے جناب جبریل ݙیکھ کے آہدے، مالک پوشاک چہنا، درزی سݙوینا، مگر میرا ہک سوال ہے۔ آواز توحید جبریل، کیڑھا سوال ہے؟ جبریل آہدے، مالک جݙاں آدم جنت چھوڑی ہئی۔ دیکھ سکے اتنا ذہین چہرے مجلس تشریف فرما ہو۔ جݙاں آدم جنت چھوڑی ہئی، مالک تیݙا حکم آیا ہئی، اے پیا ویندے زمین تے، اس نوں آکھ جنتی لباس اتھے لہا کے جا۔ مالک سوال اے ہے، جے جنتی لباس زمین دے اتے ونڄݨا ہوندا تو آدم ہی پا کے ونڄ سڳدا ہا۔ آواز توحید ہے، کن کھول کے میری ڳالھ سݨ، آدم جنت وچ رہݨ والا ہا، اے جنت دے مالک ہے۔ حسین دی بات سلامت۔ اے جنت دے مالک ہن، سردار ہن۔ اور مالک دی مرضی، چونکہ اس دی ملکیت جو ہے، جیڑھے ویلے چاہوے، جتھاں چاہوے، منگا سکدا ہے۔ توجہ چاہساں، دکھائے میرے پاس پوشاکاں چایاں، پاک سیدہ دے دروازے تے آیا، دستک ݙتی، اندروں ملکہ زنجبار دی آواز آندی ہے، کون؟ انا خیاط الحسنین، میں حسنین دا درزی ہاں۔ آواز کناں دے اتے آئی، بی بی مسکرایا، فرمایا، آواز تاں اوہی ہے جیڑھی نت دروازے تے آندی ہے۔ پہچاݨ ڳیاں، جبرائیل ہے۔ چند منٹ رک ونڄ، میں حسنین نوں غسل پئی ݙیندی ہاں۔ تھوڑی دیر وت انتظار کرایا، وت دستک ݙتی، ول میری سیݨ فرمایا، جبریل بھرا رک ونڄ، ہݨ حسنین نوں کنگھیاں پئی ݙیندی ہاں۔ بار بار انتظار کرایا، چاچا جی خدا گواہ ہے۔ جبریل ݙیکھ کے آہدے، بھیݨ تساں درزیاں فقط سادات واسطے، تیرے واسطے اوہو جبرائیل ہاں۔ میں اللہ دا مقرب فرشتہ ہاں، میں ملائکہ دا سردار ہاں، میں جبرائیل ہاں۔ جݙاں اپݨے عہدے توں تاں کیتا فخر، کائنات دیاں خوشیاں جھمر بݨ کے میری سیݨ دے چہرے دا طواف کیتا۔ بی بی مسکرا کے فرمایا، توں مقرب فرشتہ خدا دا، مگر میں وی توقیر اپݨی ݙکھا سڳدی ہاں۔ سدا سلامت رہو۔ توں مقرب فرشتہ خدا دا، مگر میں وی توقیر اپݨی ݙکھا سڳدی ہاں۔ ڈھیر جلدی ہے تیکوں تاں ول ونڄ نہیں، تیݙے لکھاں میں درزی منگا سڳدی ہاں۔ بی بی آہدی ہے، میں نوکر تاں جبرائیل سیداں دی ہاں، پر میں تیرے تے آرڈر چلا سڳدی ہاں۔ جے اختیار پچھدے تاں بھئی عید پئی تینوں زہرا دے در تے کھڑا سڳدی ہاں۔ نعرۂ تکبیر۔ علی دے نعرہ ہی نہیں مارݨے، نعرہ اچا مارو۔ نعرۂ تکبیر۔ نعرۂ رسالت۔ نعرۂ حیدری۔ جیڑھا نعرہ نہ مارے، او بی بی دے روضے تے نہ جاوے۔ نعرۂ حیدری۔ جے اختیار پچھدیں تاں بھئی عید تئیں تیکوں زہرا دے در تے کھڑا سڳدے۔ اے ہے دروازے دی کلید دا مطلب۔ تو اللہ نے آل محمد نوں مقام ݙیوݨ دے وچ کوئی کسر نہیں چھوڑی۔ امت نے وی مصیبت ݙیوݨ دے وچ کوئی کسر نہیں چھوڑی۔ دور دراز دا سفر کر کے تہاݙی زیارت دا شرف حاصل ہویا۔ خطبہ تے بند جی۔ ہݨ تاں بابا جی ادب فضائل پڑھی کرو۔ وقت انشاءاللہ میں ہو ویسی ہے، میرے گلے دا مسئلہ ہی، وقت انشاءاللہ وقت معذرت۔ ہݨ تاں میں صاحب دی سطر شروع کیتی ہے۔ ناراض نہیں ہوݨا بزرگ جناب تے، وقت انشاءاللہ زندگی باقی، ملاقات باقی۔ میں ضرور آساں، چونکہ میری طبیعت ہی اس قسم دی ہے، مولا دے منبر تے کھڑا، میں پہلے اظہار ہی نہیں کیتا سیدزادے کوں کہ میری طبیعت خراب ہے تو میں نہ آ سڳدا۔ تہاکوں میرے آواز توں ہی پتہ لڳدا پیا ہوسی کہ میری صحت ٹھیک نہیں۔ ہݨ میرا حق ہے، میرا حق سمجھے جو میری صحت خراب ہے تو میں حاضر ہوئی ہاں کہ بہت ضروری ہے، میرے بابے دا حکم ہے۔ اللہ نے آل محمد نوں مقام ݙیوݨ دے وچ کوئی کسر نہیں چھوڑی۔ سیدزادہ امت نے وی مصیبت ݙیوݨ دے وچ کوئی کسر نہیں چھوڑی۔ زبان تاثیر ہووی بھائی جان، بڑا خوش نصیب ہے جو اڄ علی دیاں دھیاں تیریاں مہمان۔ خدا گواہ ہے بابا جی، مجلس حسین اچ جتنا عزادار ٻیٹھے ہو، یقیناً ہو سڳدے آخر دے اتے میرے امام دا جنازہ برآمد کراون، تے یاد رکھائے جنازے دے اتے ہر بندہ چک سڳدا ہے مگر دھیاں نہیں رہندیاں۔ او میں صدقے جاواں۔ دھیاں ضرور آندیاں ہن۔ ہر طاقت پڑھدے بابا جی کہ مجلس حسین نے جتنا ٻیٹھے ہو اتنا ہے کرو جو نال والا بندہ تہاݙا گواہ بݨے۔ میں آہداں مجلس جتنا سوہݨی ہے کر، جیڑھی پردے چائی ٻیٹھی ہے، او تیری حق دی گواہ بݨے۔ تیری ہے دی گواہ بݨے۔ میں ݙو چار لفظ پڑھݨے سادات دی غربت دے۔ سب توں پہلے ہر مجلس اچ ہتھ ٻدھ کے سادات دی نوکراݨی دا پتر ہاں۔ تساں عزاداراں دیاں جتیاں دا وی نوکر ہاں۔ تیری ہنج اتنا قیمتی ہے جو تیری ہنج دی خاطر محمد دی دھی مرداں چا ویندی ہے۔ سیدزادہ کلی نہیں آندی بھائی جان، ہتھ وچ رومال ہوندا ہے۔ بادشاہ خدا گواہ ہے، ہر عزادار دی اکھ تلے ݙیکھ کے آہدی ہے، اتنا رو میرے حسین دے زخماں دا علاج ہو۔ تیرے سارے آنسو چا کے کربلا لڳی آندی ہے، قبر حسین تے ٻہہ کے آہدی ہے، قبر چھوڑ، تیری ماں تیرا علاج لے آئی ہے۔ اس علاقے والے سارے زخم ٹھیک ہو ویندے نے، ݙو بچ ویندے نے۔ زخماں دے اتے بوسہ ݙے کے ماں آہدی ہے، حسین کیسے زخم ہن جیڑھے ٹھیک نہیں ہوندے؟ حسین آہدے، اماں قیامت تک ٹھیک نہ ہوسن، پہلا زخم اکبر دی جوانی دا۔ شاید بندہ کوئی امیر ہا جیڑھا سب تے ٻہہ کے حیض کر سڳا۔ ݙوجھا زخم ہے بھیݨ دی لٹی ہوئی چادر دا، میں نوکر ہاں، پرسہ قبول ہووے۔ او میں صدقے تھیواں۔ رووݨ والے عزادار مسلماناں ہس ہس کے محمد دا گھر اجاڑ چھوڑا۔ میرے ساہ مکن ہا، سادات دی غربت میں نہ پڑھاں ہا۔ رووݨ والے عزادارو، میری سیݨ بھرا دی لاش تے انج آئی جو ہتھ ٻدھے ہوئے ہن۔ او میں صدقے تھیواں۔ زمانے دا سیدزادے دستور ہے، اللہ نہ کرے کسے دا بھرا نہ مرے۔ بھیݨ دور دی ہووے، جے کسے دا بھرا مر جائے نا بابا جی، تے پردیسݨ بھیݨ ہووے، اطلاع ملے تیݙا بھرا مر ڳئے، سر تے دوپٹہ نہیں سنبھلدی، پیراں وچ نعلین نہیں سنبھلدی، اولاد چاوݨی بھل ویندی ہے۔ ٻئی ودھا کے آہدی، او ٻالی تیاری نہ کریں، بھیݨ دا لمبا سفر ہے۔ اگر بھیݨ دا انتظار کریندیاں کریندیاں اوندے بھرا دا میت چاون چا بھائی جان، قبرستان دے نیڑے لے جاون تے بھیݨ کوں آندا ݙیکھن، میت رکھیندن چا، آہدن ہٹ جاؤ، غریب دی بھیݨ آ ڳئی ہے۔ قربان اس بھیݨ توں جیندے سامݨے، اکھاں دے سامݨے بھرا گسدا رہ ڳئے۔ بھیݨ سر دے اتے قرآن رکھ کے آہدی ہے، نہ مار، اکبر دے بعد اس چوکھا